അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ്, നമ്മുടെ കർമ്മങ്ങൾ, നമ്മുടെ ഒരുമിച്ച് കൂടെ എല്ലാം അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ, ഖബൂലാക്കട്ടെ. ജീവിതവും മരണവും മരണശേഷവും ഖബറും എല്ലാം അല്ലാഹു വിജയത്തിലാക്കി തരട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, രോഗങ്ങൾ, പ്രത്യേകിച്ച് മജ്ലിസിൽ ദുആ ചെയ്യണമെന്ന് പറയുന്ന ഖൽബ് നിറച്ച് പല ഉദ്ദേശങ്ങളുള്ള എല്ലാവർക്കും അല്ലാഹു സ്വീകാര്യത, ഖബൂലിയത്ത് നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയവർക്ക് സ്വർഗം കൊടുക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്. പ്രിയപ്പെട്ടവരെ, നമ്മുടെ മജ്ലിസ് നമ്മൾ തുടരുകയാണ്. പലപ്പോഴും റബീഉൽ അവ്വൽ 12 അതിന്റെ പ്രധാനപ്പെട്ട മജ്ലിസ്, അതിന്റെ രാവ് കഴിഞ്ഞാൽ പലരും റിവേഴ്സ് അടിച്ചു പോകും. കാരണം ഇനി പോരിശകളെല്ലാം നഷ്ടപ്പെട്ടു അല്ല, റബീഉൽ അവ്വൽ മാസം മുഴുവനും പ്രത്യേക പോരിശയും പറക്കത്തുമുണ്ട്. അത് നഷ്ടപ്പെടും, ഒരു പക്ഷേ പിശാച് തോന്നിപ്പിക്കും ഇനി വലിയ മഹത്വമല്ല, അത് നഷ്ടപ്പെടുത്താൻ വേണ്ടിയാണ്. അപ്പൊ നമ്മൾ ഒരിക്കലും പുറകോട്ട് പോകാതെ സജീവമായി ആക്റ്റീവായി ഉമ്മമാര് ഉപ്പമാര് നമുക്ക് പങ്കെടുക്കണം. നമ്മൾ മരിച്ചു ചെന്നാൽ നമുക്ക് അനങ്ങാൻ പറ്റാതെ നമ്മുടെ ചൂടാറിപ്പോയി മയ്യിത്തായി കിടക്കുമ്പോൾ നമുക്ക് ഉപകാരം കിട്ടുന്ന അമൽ നമ്മൾ ഈ പാടിപ്പറഞ്ഞ ചൊല്ലിപ്പറയുന്ന പരിശുദ്ധ കർമ്മങ്ങളാണ്. നമുക്ക് വേണ്ടേ നമ്മുടെ സ്വന്തത്തിന് ആ ഒരു നിയ്യത്ത് കൽബിലുണ്ടാകണം. അല്ലാഹു സഹായിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്ക് മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. ഫലമ്മാ ആനവാന മൗലിദിഹിൽ കരീം വഹാന മഖദമുഹു ശരീഫുൽ അളീം സാഹ സാഉൽ ഇശാറത്തി ബിൽ വിസാലത്തി ലിഅഹ്ലിൽ അർളി അജ്മഈൻ വമാ അർസൽനാക ഇല്ലാ റഹ്മത്തൽ ലിൽ ആലമീൻ. فعند ذلك حفت بأمه آمنة رضي الله تعالى عنها الملائكة الأبرار تحجبها بأجنحتها عن أعين الأغيار فوقف عن يمينها ميكائيل عليه السلام وبين يديها جبرائيل عليه السلام ولهم زجل بالتسبيح والتقديس والتهليل للملك الجليل. وأقبلت الحور العين إلى أمي آمنة رضي الله تعالى عنها تبشرها بأنها من جميع المخاوف آمنة وتنوب عن القوابل البشرية وبالسعادة الأبدية والغرة القمرية وطلعة المحمدية. اللهم صل وسلم وبارك عليه. أخذها المخاض واستد بها آلامه وولدت النبي صلى الله عليه وسلم كأنه البدر في تمامه. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سروري. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. أنت شمس أنت بدر
أنت نور فوق نوري أنت كثير وغالي أنت مصباح صدوري يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبارك وردنا يوم نشوري مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا مرحبا يا خير داعي ما رأينا العيسى حنت في السورة إلا إليك والغمام قد أظلت والملا صلوا عليك مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا مرحبا يا خير داعي وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارك يا حبيبي عندك لضي نفور مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا مرحبا يا خير داعي حينما شمد المحامل وتنادوا لرحيل جئتهم والدمع سائل قلت قف لي يا دليل لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
محمد رسول الله وتحمل لرسائل أيها الشوق الجزيل نحو هاتيك المنازل في العشايا والبكور لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واستياق وحنين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله في معانيك الأنام قد بدت حائرين أنت لرسلي ختام أنت للمولى شكور لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بصير يا نذير لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله فأغثني وأجرني مرحبا مرحبا يا مجير من السعير يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا يا غياثي يا ملاذي مرحبا مرحبا في ملمات الأمور يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا فاز عبد كالتملى مرحبا مرحبا وانجلى عنه الهموم يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا فيك يا بدر تجلى مرحبا مرحبا فلك الوصف الحسين يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا ليس أزكى منك أسفلا مرحبا مرحبا قد يا جد الحسين يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا فعليك الله صلى مرحبا مرحبا دائما طول الدهور يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا
يا ولي الحسنات يا رفيع درجاتي صلى الله على محمد صلى الله عليه وسلم كفرا عني ذنوبي وغفرا لسيئاتي صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت غفار الخطايا والذنوب الموبقات صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت ستار المساوي ومقيل العثرات صلى الله على محمد صلى الله عليه وسلم عليم سري وأخفى مستجيب دعواتي صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا ارحمنا جميعا لجميع الصالحات صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا ارحمنا جميعا لجميع الصالحات صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا ارحمنا جميعا لجميع الصالحات صلى الله على محمد يا ربي صلي وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
في العالمين إنك حميد مجيد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അൽഹംദുലില്ലാ തഖബ്ബലല്ലാഹു ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇനി നമുക്ക് സൂറത്തുൽ ഫാത്തിഹ, ആ സൂറത്തുൽ ഫാത്തിഹ നമുക്കും നമ്മുടെ മരിച്ചുപോയവർക്കും എല്ലാവർക്കും ഉപകാരം കിട്ടണമെന്ന നിയ്യത്തിൽ നമുക്ക് പാരായണം ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس സദഖല്ലാഹു മൗലാനൽ അലീം തഖബ്ബലല്ലാഹ് അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ആമീൻ പറയാം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ് അർഹമുർ റഹീമായിൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജ സയ്യിദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയതും പറഞ്ഞതും ഓതിയതും നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ അല്ലാഹുവേ എല്ലാറ്റിന്റെയും തവാബ് ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ സാലിഹീങ്ങൾ ശുഹദാക്കൾ സുഹദാക്കൾ ഖൈറുൽ സ്വലാഹിന്റെ ആളുകൾ ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ വല്ലുപ്പമാര് വല്ലുമ്മമാര് കാരണവന്മാർ ഉസ്താദുമാര് റബ്ബേ അയൽവാസികൾ മഹല്ലത്തുകാര് നാട്ടുകാര് പരിചയമുള്ളവരില്ലാത്തവര് എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾക്കും എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങൾക്ക് മാപ്പ് നൽകണേ റബ്ബേ ഒരുപാട് അപരാധങ്ങൾ ചെയ്തു പോയ സാധുക്കളാണ് ഞങ്ങൾ റബ്ബേ നിന്റെ നരകം പോയിട്ട് നിന്റെ വിചാരണക്ക് പോലും നിന്ന് നിൽക്കാൻ പറ്റാത്തവരാണ് ഞങ്ങൾക്ക് മാപ്പ് തരണേ അല്ലാഹ് നിങ്ങൾക്ക് സ്വർഗം തരണേ റബ്ബേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ദോഷങ്ങളൊക്കെ പൊറുക്കണേ അല്ലാഹ് എല്ലാ ഖൈറും ബറക്കത്തും നിഅമത്തും റാഹത്തും റഹ്മത്തും ഇസ്സത്തും സലാമത്തും ഹിഫ്ളും തരണേ അല്ലാഹ് വീടില്ലാത്ത മക്കളില്ലാത്ത ജോലിയില്ലാത്ത വരുമാനമില്ലാത്ത പടച്ചവരെ പലരും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട് മുറാദുകൾ ഹസിലാകാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട് എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഹസിലാക്കണേ അല്ലാഹ് പടച്ചവരെ അപകടങ്ങളും അപകട മരണങ്ങളും മാരകമാണ് രോഗങ്ങളും തരല്ലേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ക്യാൻസറും ട്യൂമറും ഹൃദ്രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ അല്ലാഹ് പടച്ചവനെ പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ അപകട മരണങ്ങൾ തരല്ലേ റബ്ബേ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ ആലിമീങ്ങളാക്കണേ ഹാഫിലീങ്ങളാക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ നിങ്ങളുടെ മരിച്ചുപോയ കാരണവന്മാർക്ക് ഉസ്താദുമാർക്ക് സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാഹ് ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ് റബ്ബേ തമാശക്ക് പോലും അവർക്ക് വേദനയാകുന്ന ഒരു വർത്താനം ഞങ്ങളെ കൊണ്ട് പറയിപ്പിക്കല്ലേ അല്ലാഹ് പടച്ചോരേ ഞങ്ങളുടെ മക്കളോടും നല്ല സ്നേഹവും പെരുമാറ്റവും ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ് നിന്റെ സഹായം തരണേ അല്ലാഹ് ഫലസ്തീനിൽ നിന്റെ റഹ്മത്ത് ഇറക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ അപകടങ്ങളും പ്രകൃതി ദുരന്തങ്ങളും സലാമത്ത് തരണേ അല്ലാഹ് അവസാനം ദുആ ചെയ്യുന്ന ആമീൻ പറയുന്ന സാധുക്കളായ ഞങ്ങളുടെ നാവ് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത് ആവേശത്തോടെ ചൊല്ലിപ്പറയുന്ന ഉമ്മമാരുപ്പമാരുടെ നാവ് കൊണ്ട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്
എന്ന് ഉറക്കെ പറഞ്ഞ് മുഅ്മിനീങ്ങൾ മരിക്കുന്നത് പോലെ നെറ്റി വിയർത്ത് മരിക്കാൻ സൗഭാഗ്യം തരണേ അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صل على جميع الأنبياء المرسلين وآخر دعوتي الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.